يا حسين، يالتلطم اسمع هالخبر، خلقوا كلام الله القبر. يالتلطم اسمع هالخبر، خلقوا كلام الله الكفر. كل شيء لازم ينقهر، ما نقبل على العيلة، ما نقبل على العيلة. يالتلطم اسمع هالخبر، خلقوا كلام الله الكفر. يالتلطم اسمع هالخبر، خلقوا كلام الله الكفر. كل شيء لازم ينقهر، ما نقبل على العيلة، ما نقبل على العيلة. وبحرقة كتابه نرد، بحرقة كتابه نرد، انا وياك وكل فرد. نلتزم بالله واحد، ندعي فرج تعجيله، ندعي فرج تعجيله. محروق بوصف القرآن، محروق بوصف القرآن، كل هذا افعال الشيطان. محروق بوصف القرآن، كل هذا افعال الشيطان. بس ما يصير اللي يريدوا، بس ما يصير اللي يريدوا، ما نسكت عن السوى، ما نسكت عن من سوى.